کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت شبیعت فٹ ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ اساں دوستاں کنے ڳئے ٻیٹھے ہیں، گپ شپ ونڄ ماری سے۔ ساݙے دوست ہن، ناظرین سارے ݙیہدے ٻیٹھے ہوسن۔ دکان ہے، دکان توں نظر آندی پئی ماشاءاللہ۔ اے دوائی دی دکان ہے انہاں دی، ماشاءاللہ۔ انہاں وزٹ کیتے سے، محمد جاوید صاحب the number وی لکھیا کھڑے۔ انہاں نال ورکشاپ وغیرہ ہے کوئی۔ ٻیا دوست ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ سنگت ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں۔ سارے دوستاں کوں ساݙا سلام۔ سلام دے بعد ایہا سنگت، ساݙے پاسے بجلی دا کوئی مسئلہ مسائل ہے، اساں نویں ویڈیو کوئی نہیں بݨائی، اساں ولاگ بݨائے، اساں دوستاں نال گپ شپ مار گھنوں۔ بجلی صبح کنے ویندی ہے 7 وڄے، شامی 10، 10:30 وڄے آ ویندی، لوڈ شیڈنگ زیادہ ہے۔ ماشاءاللہ ساݙا ضلع ہے، ضلع کوٹ ادو۔ جݙݨ دا نواں ضلع بݨیا، ماشاءاللہ بجلی او سروں زیادہ ہوندی ہے ساݙے کنے۔ 7 وڄے ویندی ہے، شام کوں 10 وڄے ول آندی ہے، ماشاءاللہ۔ ٻیا دوست تساں سݨاسو، ٹھیک ہو؟ سارے دوست ٹھیک ٹھاک ہو؟ جیڑھے دوست آکھو ساݙے نال محبت کرݨ، سارے سلام۔ جیڑھے نہیں محبت کرݨ، انہاں کوں ساݙا سلام۔ سنگت تساں سݨاسو، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ سنگت ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں۔ ماشاءاللہ ساݙی ڳالھ ہکا ہوندی ہے، دل نہ تروڑیا کرو، دل توڑنا گناہ ہوندے۔ ماشاءاللہ محبت کیتی کرو، دوستاں نال گپ شپ کیتی کرو، اور ساری ݙیہاڑ انسان دی چنڳی گزر ویندی ہے۔ اور آخر تے ساݙا ایہو سلام، ہسدے رہو تے شاد رہو، وسدے رہو تے آباد رہو۔ انشاءاللہ تاں نیکسٹ ویڈیو وچ ملسوں۔